محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جندل پہاڑ تے تے ہیں نادے علی علی۔ مستل میݙی توں ہڑ تڑو، مستل توں شاہ علی۔ بار الی سداد دلی دا واسطہ ای، باب الحوائج دی شہادت دا واسطہ ای۔ 12واں شہنشاہ خان صاحب دا فرش ماتم قبول فرما۔ شام علی حسین پرسہ قبول فرما۔ جتنی مومن موالی اے ودن دل دی حسرت دے نال پوری فرما۔ 12واں شہنشاہ جتنی مومن موالی اولاد واسطے چدن تتوں واسطہ ای، سداد علی اصغر دی تز دا واسطہ ای، باب الحوائج دی شہادت دا واسطہ ای۔ ساݙی پہلی تے آخری دعا ہے، ساݙے 12ویں سردار دا چل ظہور فرما۔ سادات دا ویڑھا وسا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، سادات دے دشمن تے لعنت، نعرہ حیدری۔ ذاکر مولا دے کافی کھڑن۔ مولا تاں وزارت ہے، ہے اجازت تے ہے تاں ادھا مصرع ستی ݙیندا۔ جے سارے دا پورا ہے تاں نعرہ مارو حیدری۔ ہسدے رہو۔ ستی دا بزرگاں دی یاد۔ او حلالی سݙاوݨ۔ واہ واہ۔ کیوں پائے؟ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ جیندے دل وچ علی دی ولادت ہی نہیں۔ نعرہ مارو حیدری۔ مولا نیاز قبول فرماوے، میں سید دی دعا ہے، وسدے رہو۔ مولا تہاکوں کہیں دا محتاج نہ فرماوے۔ او حلالی سݙا۔ واہ واہ۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ مولا نیاز قبول فرماوے، زوار صاحب۔ میں سید دی دعا ہے۔ مولا خان صاحب دے جتنی بزرگ تور دربار میں شہنشاہ درجات بلند فرماوے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولادت ہی نہیں۔ علی نال وہڑئی تاں سݨ وے حاجیا، علی نال وہڑئی تاں سݨ وے حاجیا، تھالی چکر مریندے شیلا دوئی نہیں۔ نعرہ مارو حیدری، نعرہ مارو حیدری۔ توجہ تلنی ہے مصرعے تے نیاز حسین، میں حاجی دے پاسے ݙیکھ تے فرمینا، توں جو ہر سال ویندے۔ واہ واہ، واہ واہ۔ توں جو ہر سال ویندے، توں جو ہر سال ویندے، مکے دا حج ونڄ کریندے، اپݨے گناہ دا او داد ونڄ تݙیندے۔ علی دے برابر دا کمی ملا، علی دے برابر دا کمی کھڑا ہے، ول حرامی جو یو گلا توئی نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ جی پائے۔ حسین دی ماتا توں بدر۔ نہ ذاکر مولا دے کافی تھا۔ بس۔ نہ بابا۔ ہاں، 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 ہاں۔ میݙے مولا علی دا۔ بھٹی صاحب دا۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا، ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ۔ او میݙے، میݙے، او میݙے مولا علی دا۔ ہاں، ہاں، پڑھو صلوات۔ حسین دی۔ جی اپا، حسین دی ماتا توں بدر۔ وسدے رہو۔ او خیرات نہیں۔ جیڑھا مکان ݙیوݨ آئے ٻیٹھو علی دی دھی توں، اینوں مکان ݙیو۔ میں لکھ واری پڑھاں، میں ہزار واری پڑھاں۔ آ میݙا 12واں مولا، پرسہ قبول فرما۔ میں ہزار واری پڑھداں۔ او آکھیا اے رات نہیں، او میں آ کے اپݨا تہاݙے تولوں مددی پئی آں۔ واہ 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 واہ، اے کربلا بݨدی ہے۔ میں لکھ واری پڑھاں، میں ہزار واری پڑھاں۔ او آکھیا اے رات نہیں، او میں آ کے اپݨا تہاݙے تولوں مددی پئی آں۔ بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی آں۔ واہ واہ، واہ واہ، میں لکھ واری پڑھاں۔ بی بی آہدی ہے، تھئی رات نہیں، میں حق اپݨا، او تہاݙے تولوں مددی پئی آں۔ بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی آں۔ ویندی کیڑھی ڳالھ ہے؟ بی بی آہدی ہے، ٻہوں دیر تائیں او نمی کھڑ سڳدی، سردار بابے دی دھی آں، میݙے کوئی نہیں، ماں بھراواں دے تائیں تھالی ویندی پئی آں۔ بی بی آہدی، اڄ میݙے بھرا ہووے نا۔ واہ واہ، میں لکھ واری پڑھاں۔ بی بی آہدی، ٻہوں دیر تائیں نمی کھڑ سڳدی، او سردار بابے دی دھی آں، میݙے کوئی نہیں، ماں بھراواں دے تائیں تھالی ویندی پئی آں۔ نمبر تے ٻاہوݨ آلا تے بہانے نہ بݨا، کوئی لتا ای تاں پیش کر۔ واہ واہ، واہ واہ۔ بی بی آہدی، میݙا چاچا سلمان دوا اتل مار تے آہدے، توں ای دوا۔ بی بی آہدی، میݙے حسنین دوا۔ اے ظالم آہدے نے، ٻچے انہاں دی دوائی توڑی ہے۔ ہائے تر چھڑائے۔ اللہ دوا ہے، کوئی ہسدا ہے، کوئی دوا۔ بی بی پیو دی رسید تدی ہے۔ اللہ دوا ہے، ظالم پرزے کیتا ہے۔ بی بی ظالم دے پاسے ݙیکھ تے آہدی، او میݙے پیو دا نبا سنبھال گھدا ای، قانون ہوندا اے بدلہ نہیں۔ او جے ہتھ نہ پیا ݙے پیو میݙے دا۔ واہ واہ، واہ واہ۔ میں لکھ واری پڑھداں، میں لکھ واری پڑھاں۔ واہ واہ۔ بی بی آہدی، میݙے پیو دا نبا سنبھال گھدا ای، قانون ہوندا اے بدلہ نہیں۔ او جے حق نہ پیا ݙے پیو میݙے دا، اے نمبر اتے دھتلا نہیں۔ بی بی آہدی ہے، تتال اتے تے قید تے نبدا، میݙے سامݨے مور آلا نہیں۔ او میݙی پتراں باجھوں نبھ ویسی، میݙی دھی بازاروں آ نہیں۔ جزاک اللہ میرا مرشد۔